بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میری پیاری یوٹیوب فیملی، کیسے ہیں آپ سب لوگ؟ ٹھیک ہیں؟ امید ہے آپ سب بہن بھائی ٹھیک ہوں گے۔ میں بھی ٹھیک ہوں آپ کی دعاؤں سے اور اللہ پاک کے کرم سے۔ میری دعا ہے رب کائنات سے کہ میرے دیکھنے والے تمام بہن بھائی جو بھی ہیں، جہاں ہیں، جتنے ہیں، خوش رہیں، آباد رہیں، سلامت رہیں، ہنستے اور مسکراتے رہیں میری طرح۔ ویور، میں آپ کی کرن خان اور آپ دیکھ رہے ہیں میرا چینل کرن خان آفیشل۔ جو میرے چینل پہ نیو ہیں وہ سب سے پہلے میرے چینل کو سبسکرائب کر دیں اور بیل آئیکن کو دبانا ہرگز نہ بھولیں تاکہ میری ہر آنے والی نیو نوٹیفیکیشن آپ تک بآسانی پہنچ جائے۔ اور میری ویڈیو پوری واچ کیا کریں، اگر اچھی لگے لائک، کمنٹ اینڈ شیئر بھی کیا کریں۔ سکپ آپ لوگ بہت کرتے ہو، مجھے پتہ چل جاتا ہے، آپ سکپ نہ کیا کریں، میری ویڈیو پوری دیکھا کریں۔ اور آج میں آپ کو ملوانے والی ہوں اپنے ہسبینڈ صاحب سے۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو دوستو؟ یہ تھوڑا شرماتے ہیں، اس لیے کیمرے کے سامنے نہیں آنا چاہتے تھے۔ آپ کی دعاؤں سے ان کو بھی لے کے آؤں گی کیمرے کے سامنے، یہ بھی آئیں گے۔ آج ان کی چھٹی تھی، چھٹی تھی نہیں، ان کو چھٹی کروائی گئی ہے۔ میں نے بازار جانا ہے اور بازار میں ان کے ساتھ ہی جاتی ہوتی ہوں، کیونکہ مجھے ایسے پتہ نہیں چلتا۔ یہ ساتھ ہوتے ہیں تو ایک دوسرے سے پوچھ کے پسند سے جو چیز لینی ہوتی ہے لے آتے ہیں۔ اگر اکیلے جانا پڑے تو کچھ سمجھ نہیں آتی کہ اب کیا لیں کیا نہ لیں۔ اب ہم جا رہے ہیں بازار، تو آپ کے ساتھ آگے کی ویڈیو بھی شیئر کریں گے۔ بازار سے امی دے گھر وی کھیسے کو ویساں وے۔ ویور، اے ٻیٹھی وے میݙی امی جان تے اے میݙی ٻیٹھی وے بکھی بھیݨ۔ تے اے میں گھن آئی آں چادراں تے اے ݙیدھی ٻیٹھی ہے تے ہݨ اے بکھی ݙاڈھی ہے، ݙاڈھی لوندی ہے، تہاکوں سمجھ آندی پئی ہے؟ میں تاں ایہو آکھیا ہک شلوار بݨواوݨ ݙیو میکوں۔ ݙٹھے وے، ہک شلوار ݙیو، ہک قمیض آئی بݨویندی ہے۔ ایݙے آ تیکوں میں ݙیواں شلوار تے قمیض۔ اے جی قمیض گھن آساں ہے۔ میں تیکوں ایندی لیر نہ ݙیواں، توں ݙیکھ تاں سہی۔ توں پچھلی ویڈیو اچ میرے نال کیا کیتی ہاوی؟ میں تاں ایویں بس ٹریٹ ݙتی ہئی۔ ہݨ ݙیکھو سہی ایندی بے حیائی۔ ٹریٹ ݙتی ہئی۔ اے ٻیٹھن my dear husband صاحب۔ صاحب۔ انہاں کوں شرم آندی ہے، ݙکھائے ݙکھائے ہݨ چھپدے ویسن۔ ہلو۔ مچھیاں کوں تا ݙے کاکا۔ ایمان دی بݨا چا، ایمان دی۔ کیا کریندے کھڑے وے؟ اے نہیں، تتر گھنݨ آئے کھڑے فاروق کوں۔ تتر اساں نہیں وچیندے۔ نہیں، فاروق گھنو تتر والے تتر نہیں وچیندے۔ او لکیا کھڑے وے، اے کیا آہدے، نظر کینی آندا پیا۔ اے ݙیکھو لک ڳئے ساݙے کول وی، تے ہݨ ایندا کیا خیال ہے، اساں تتر چیندے تے تتر سی ہوئی تو۔ اچھا، تہاݙی ڳاں وی پتر ڄمائے؟ واہ جی واہ، ݙیکھو انہاں دی ڳاں وی پتر ڄما ݙتے انہاں کوں۔ اے میاں اونویں پھردا کھڑے، نواں بندہ ہے نا، ݙردا پئے۔ اچھا۔ جی جی ہاں۔ اے اونویں ویسے پھردا پئے۔ شوق ݙیکھو تساں انہاں دے۔ اے آہدے ایویں بندے نال جیویں ڳالھ کریندی، اونویں ڳالھ کریندے بندہ۔ ہاں۔ اے ہݨ ایکوں چا کے چلیا ڳیا۔ ویور، اتوں مغرب دیاں اذاناں آوݨ پئے ڳئن تے مجبوری ہے ویڈیو دا وی اینڈ کرنے سے۔ بازار وی گھوم پھر آئے ہیں، امی دے گھروں وی تھی آئے ہیں، ادھا ݙینہہ ہسبینڈ صاحب نال وی گزار گھدا ہئی۔ ہݨ معذرت دے نال اتوں اذان آندی پئی ہے، میکوں ویڈیو نہ بݨاوݨی چاہیدی ہئی، کیونکہ اندر لائٹ کینی، کل توں لائٹ ہوندی کینی، ہیں واسطے میں آکھیا چلو اینڈ he کر گھنی ویڈیو دا۔ کیویں ہسبینڈ صاحب، اینڈ کیتا ونڄے؟ کوئی اجازت، انشاءاللہ کل زندگی رہی تاں ول ملسوں۔ اپݨا خیال رکھا کرو، میکوں اپݨے دعاواں وچ یاد رکھا کرو۔ اللہ نگہبان۔